زي تاريخ مستان نوح عمد صلايت زنبرت ارترا سلام فطير كاتبهيلو شلمات نوبل سلام استوها بقدم المينستر بخمي بز شلمات حبرت فطيرو كوينات كم زولعه زغلصيم يبل ابو رحت حساس بواشنطن بوست زوزه فاشيشت ابي بسم خبر حقي اب تگراي كوينات كم زولعه اب زحبر زبزب ابو رحت قمتي خلتش حن 13 عام تمرت ملف انت عديمو كل عوارر زكايده فاشيشت ابي از سامین سلست تقع حقن مخباری نب تقرای و تدرت سریده ولن تبلم تقبارون مشفان است تقام لومی لامخانو کنایلو تلیمو زول عوارار کم زنبره گازیت انجا واشنگتن پست دیلان ولا اقلیم از فاششت به حقوق مسئول کمال خیسیاس زته کاید من بارو نفرت خوینات نب ارترا خم زل آخم نعوارح نخوینات کدالو مزنحون بعلو کنات کم زحترن یگلز از زجبر لو مخنیت دما تجارون سلطانين هوتين حدا جايم كابز بالمخنيات كم زنبرة مربب حبريتا واشنطن بوست سبسيبونيروم إذا مفشتوين حيلتات تليم مزجمرو ورار مزنات زبين مشفان بزح ولان تزعرو كجبرو تصنحو مدلوقنا بعلومون جليس أمني رميم أبالات إذا فشتو جوجلة لو مستزاربو صباح زي دق مطرح زي كونس أب حدا مدرخون نن بعلو زواق عمل اختزحلفو متالل تموخانم بب إوانو كابز تزاربو مجنزابي كال يتبين اللوناننا عند النت لمتبق إمياس چل قدم كان الساولاتشو راسو مكلاكيان بين ملكت بسوس كفلنو ريفورمو تشي ميستراي ريفورم أزاقاجة عندنيو ريبابليكان غارد ممسرتنو ريبابليكان غارد عون باللو ونيتا مشنون چرسوال عون بالا يسفلقم يمكلاكي عبال ليون چلا سبيشال فورس ما زجاجت اللبن سرجري ميسرا اوبريشن كالا سرجري ميسرا هاي يسفلقال بلن بركات تاگر يسلطنو كفتنيا بقات يالاچو سبيشال فورسوچ لما زجاجت موكر چگر كاگاتمن اتليست يميغتا ሁለተኛው ኤርፎርስ ነው ኤርፎርስ ሞቶ ነበር ኤርፎርስን ማቅናት በብዙ ምክንያት ቴክኖሎጂ ስለሚያስፈልግ መዘጋጀት በሚል በተለይ የድሮን ወይም ዩኤቪ አንማን ኤርቪክ ለሚባሉትም ለመታጠቅ ሰፊ ስራ ሰራ ግን እነሱ በሚያቋቸው ቦታዎች በማስቀመጥ ቁጥራቸውን ታይፓቸውን እንዲያው አልፈቀደላቸው ሚስትራይ ነበር ይሄኛው ሪፎርም ስፔሻል ፎርስ ሰልፍ ሲያሳይ ምናምን ማየት ጀምረዋል ምን ካፓቢሊቲ እንዳለ ነው ቁጥሩን አያቁትም የኤር ፎርስ ሪፎርምም በግርድፉ ያቃሉ ሙሉ አያቁም ታስታውሱ ከሆነ ከውጊያው ጥቂት ቀናት በፊት ኤር ፎርስ እናስጎበኝ ነበር አንዳንዶቻችሁ እንኳን በልባችሁ ወይም በፌስቡክ ለምንድን ነው ኤር ፎርስ የሚታየው ብላችኋል ያኔ ሆን ብለን ነው ኤርፎርሱ ያው መታቆት ነው አዲስ ነገር የለም ብለን ያሳየናቸው የተዘጋጀነው ነገር ጥላት እንዲያክ ስለማንፈልግ ጦርነቱ ሲጀመር ብቻ አይደለም እኛ ዘለን ወደ ጦርነቱ የገባነው እንጂ ከዛ በፊት የሰራነው የሰው ኃይል የማዘመን የማሰልጠን በአመለካከትም የመቅረጽ ለማን እንደሚያገለግል እንዴት እንደሚያገለግል የማዘመን ስራው ሰርተናል ትጥቆችም እንዳልኩ መታጠቅ የሚገባንን ታጥቀናል ድግጅታችንን ጨርሰን እየተጠባበቅን ያለን ነበር ምሽት ላይ ጦርነቱ የተጀመረው እናም ረዳት ኮሚሽነር ቢሰጥ ይባላል የዩሃይላ አዛዥ ነው ደወለልኝ አምባሳይ ስለው ጦርነቱ ተጀምሯል አለኝ እናስ እናማ ገጥመናል አለኝ የተነጋገርናቸው ብዙ ወታደራዊ ቋንቋዎች ስለነበሩ በተነጋገርነው መሰረት ቀጥላልኩት ተነጋገርነው መሰረት ስንባባል እኔና ረዳት ኮሚሽነር ቢሰጥ ንግባባለ የኛ የህግ ማስከበር ዘመቻ 3 የተለዩ አላማዎች አሉ አንዱ ወንጀለኞች ለህግ ማቅረብ ሁለተኛው ታጋቾች ማስፈታት ነው ሶስተኛው አላማ ህዝባችን ስለሆነ ራሱም ይፈልገውን ኃይል በመርጫ መምረጥ ነው
ፖለቲካ ሴንተሩ ተበተነ፣ ኢኮኖሚ ሴንተሩ ተመተረ፣ መሰረተ ልማቱ በሙሉ ተመታ፣ ኃይሉ ተደመሰሰ። ዳትስ የጦርነቱ ዋና ዓላማው። ሕግ ምኽባር ብዝብል ሽፋን ኩናት ምጽናት ህዝቢ ዘካየደ ዝፋሽሽት ኣብ ቃሉ ዘይርከብ መናግዒ ብምዃኑ ህዝቢ ዓለም ብምድንጋር ገበኑ ክሓብእ ዋላ እንተፈተነ ኣባላት ካቢኒኡ ዝነበሩ ከይተረፈ እቲ ንሱ ክሽፍኖ ዝደለየ ሓቂ ገሊሆሞ እዮም። ሓላፊት ቢሮ ህፃናትን ደቂ ኣንስትዮን ዝነበረት ፊልሰን ዓብዲ ቅድሚ እቲ ኩናት ኣብዪ ኣብ ኣኼባ ካቢኔ ጎንፂ ከም ዝህሉ ይዛረብ ነይሩ። ነዚ ኩናት ተሓታቲ ድማ ሕወሓት ኢሉና ሕወሓት ንምጥፋእ ሓይሊ ምጥቃም ወሳኒ ምዃኑ ይነግረና ነይሩ ኢላ እያ ኣብ ወርሒ ተሓሳስ ንዋሽንግተን ፖስት ኣብ ዝሃበቶ ቃለ ምሕተት። ንሕና ብፍቓድና ዓቕሚ ብዘይብሉ ሰብ ንምራሕን ናብዚ ሕምስምስ ክንኣቱ ዝፈቐድናን ኢና። እዚ ዓዲ ክትድሕን እንተኮይና ዓለም ለኻዊ ትካላት ነፀገም ክፈትሑ ፀቕጢ ክገብርሉ ኣለዎም። ኣነ እዚ ቀዳማይ ሚኒስተር ነዚ ፀገም ክፈትሕ ዓቕሚ ኮነ ድሌት ዘለዎ ኣይመስለንን። ከም መራሒ ግና ቀልቢ ክገብር ኣለዎ። የመጀመርያው ጉዞ ወደ ሶማሌ ክልል ንወሰን። ወደ ሶማሌ ክልል የወሰንበት ምክንያት አሁን ያያችሁት አደጋ መጀመሪያ የተዘጋጀ በሶማሌ ክልል ነበር። የሰለጠነ ከ30 ሺህ በላይ የታጠቀ ልዩ ኃይል ተደራጅቶ ከላይ እስከ ታች ተቀናይቶ ኢትዮጵያን የማፈራረስ ህልሙ የመጀመሪያው ታርጌት በዚያ ክልል ነው የሚሰራው። እኔ እስራኤል ልስራ ብዬ ሶማሌ ሄድኩ። ሶማሌ ክልል ጥሩ ጊዜ ነበረ እንደምታስታውሱት፣ ከህዝብ ጋር ተወያየን መጣን። ከሶማሌ ክልል ስመጣ ሁለተኛው ጉዞ ወደ ትግራይ ክልል ሄድን። ሄጄ ከተወያየን በኋላ በጁንታ ኃይል በጣም ከፍተኛ ድንጋጤ ፈጠረበት። ሶማሌ ያልተጠበቀ ነገር ተፈጠረ። የትግራይ ህዝብም በነበረው ውይይት ከፍተኛ አቀባበል አደረገ። ወጣቱም ለውጥ ፈላጊ ስለነበረ ደጋፊ ሆነ። እና የሳንዱቹ ሐሳብ ገና ገባቸው ከመቀሌ በኋላ አብ ያህመና ስልጣን ካለ መጥላብ ዝጀምሩ አብ ክልል ሶማሊያ ዘካየደው ለሐግ መፋራ ይቆል ሰራው ተጠቂሙ እዩ ነቲ አው ዝነበረ ምሕደራ ወጊዱ ብናይባዕሉ ወኪል ሾም ዝኸኣለ። ስለዚ መከላኸሊ ሓይሊ ኣሰማሪኻ ማለት ብኢትዮጵያ ሕገ መንግስቲ መከላኸሊ ሓይሊ ኣብ ሓደ ክልል ሰጊሩ ክኣትየሉ ዝኽእሉ መዓዝ እዩ። በቲ ናይ ክልል ዘሎ ምምሕዳር ፃውዒት እዩ። እቲ ክልል ኣብ ሓደጋ ናይ ፀጥታ ሓደጋ ኣብ ዝወደቀሉ ግዜ እቲ ማእኸላዊ መንግስቲ ሓገዝ ጠይቁ እዩ ሰራዊት ከሰማሪ ዝኽእል። እዚ ከይዲ እዚ ኣይኮነን ኣብ ትግራይ ተኻይዱ ኣብ ሶማልያ እውን ተመሳሳሊ ዝተኻይደ ያደ ማለት። ስለዚ ሓይሊ ተጠቂሙ ወታደር ሰማሪዩ ፀጥታ ክቢሩ ከይኮነ እቲ ኣብ ዝነበረ ምምሕዳር ካቢነን ኣፍሪሱ ብሓድሽ ካቢነ ዝተክአሉ። ስለዚ እዚ ከይዲ እዚ ናይ ሕጊ ምኽባር ከይዲ ተባሂሉ ክሰደ እዩ። ቅድም ኢሉ ቅድሚ 2 ዓመት ኣጠቃላለየ ናብ ትግራይ እቶም ትምክሕተኛታትን ፋሽትን ዝገብርዎ ነበሩ እቲ ብፌደራል ዝወፀ ሕጊ መሰረት ገይሮም ኣይኸዱ ነይሮም። መንገዲ ዓፅዎ ህዝቢ ትግራይ ከም ናይ ኢትዮጵያ ኣካል ገይሮም ኣይርእዎ ዩ ነይሮም። የጓንይዎ ብዙሓት ነገራት ተገይሩ እዩ። ጀነራላትና ቀቲሎሞ መዓት ትንኮሳታት ነይሩ እዩ። ካልኦት ተፈፀሙ ገናት እውን ላኣና ላሳበቡ እሳቶም እዮም ዝፈፀሙዎ ላዋሉ ብዙሓት ነገራት ላሰርሑ ፀኒሖም እዮም። ነቲ ዝደለይዎ ድማ ባይታ ላንፀፉ ፀኒሖም እዮም። ኣብ ትግራይ ዘለዋ ናይ ትእምት ትካላት ከም ሕልፊ ተጠቀምቲ ናይ ክልል ገይሮም ናይ ሃገር ገይሮም ላሰርሑ ዝፀኒሖም እዮም። ሓደ ክነግስ ይመፅ እዩ ሕልሙስ እዩ ነይሩ። ብምጭራር ኢና ብ ስልጣን መፅ እዩ ምስ መፀ ከታይ ገይሩ ምስ መፀ እንደገና ናይቶም ብሄራት ብሄረሰባት መሰርዕ ዝተወሳነ ምምንጣል እዩ ነይሩ። እዚ ኣብ ሶማልያ ገይርዎ እዩ ብዝመረፅዎ ከይመሓደሩ ገይርዎ እዩ። ካልኦት ብምድማር ዝበሃል ፍልስፍና ቶሎ ናብቲ ናቲ ዝደርዮ ፓርቲ ቶሎ ኣትዮም ኣብኡ ዝሕምስሉ ኩነታት ተፈጢሩ እዩ። ስለዚ ድሓር ንትግራይ ንምብርካክ መሰርዕ ዝተወሳነ ህዝቢ ትግራይ ብቀሊል ይርአዮም።
كم تبخلوت بقليل يعني حدا من مارت حزوز نورة تبليف نفط بالسجناتي محاطين يرو سفين بيرو تبليف وعلى خير وزي تتحصل وده هاي تسعة تعرف حدا ما بكسي زي خلاين لحظة عويه تعيش جبر خجدي سلز خلاين ما بكسي حيل متقامين يرو وتحيل متقامك كم خالي كم سما لازم كايرو أتقرأك كأب أي كالم هناك هنا تزبي تاريخ بس أصعب كل نجار ويانا هنا توجد نتيجة فلتي تانكي قيف الطيب سلزي تايم وغيره هذا كأو قد تشحن شو منطقة الموجة مجرز من كاس عصر نورا نعم حارا ناي تسفح في حد ليت الله ناي تسفح في حد ليت زحازو موفمنت نسو بمد رجاو ناي عفار تسفح في حي بنام حارا زر لعاف نسو بنتا مساس عليهم كالا إذا ممس إرترا زر لقنا تات تاريك هاو قنص أمسلو ني إرترا هو زمت أول لخير الله سلزي إتي بحيل متعام بين قوات وسلزي خير كله متأخر جميل تورار لكايدوان على مرمى هزبة قرأي بزي ما رح تيك ترف كيرخا هزبة قرأي دماء كم دلا يوم كغورو ترح ليكونس كابت غلالي كابت حساس واون هزبة قرأي كسأنتيتو وأنا علمو تحزلو تنهمي جمرة لو هو بروجكت حزلا قلص وخدلو بعده تبروجكت الوسع حزلا ودعتها تأيني رت علامو لين بعلم لا قلص وخدلو مالتي زم لفنتاين ورتي تلي ممز جمرو كينات أبتفلما والسن لعلنة حيلم سرخبو بتعبيت سخيرهم سراوي التقراي ملؤ بملؤ كم زدم سسوه كزارو بتسمعو لو اللوم من قرم فلقو إثيوبيا مالت بسوست سامنتوست يتدرج الناكن يوديا يتورنت شاوتا أياكم منامن بأفريقيا نين يميل حيل بسوست سامنت مجمسس يشاله إيه نتينيو أجر ما درك عندما يشيل باللفوم ما يتنا ورفيت من نايلن شكر يلا لهم أخلات أحد ساتن هالوان أنا وحزم مال ترى وتدرى وسحتة يكون أنت صحيتهم نالواش هاجري لين سرعتي لين برز حتى تتم شاوهم أذوصل نتو طلع لو وق نتحاور ذنورنا وتدرى وما راح تقل عبي عدلني رزن برجيروش نداي جنا نو أدرجونو هاي لي مدة بلاتشو فلا تورو شيء يتندالو سلمي يا كينيا منجد منجد لاي بيا بوتاو دفت على زجاجتو ليردا هيدا سلاس عندنا نم لراسو زجاجو لسلاس عندنا ليردا هيدا نجنا هيرات نجنا مدزاو لاسر عندنا هيدا هاي عندنا نم دزاو بتقررت أي ملكنو ورنتون يا كاهرنو كاكم بلاي سيهون دمو مترشالاي إنيام بكتو ترسر كابتنان مالتنا يا ويجيو تنشي كابتن سوسكنو زا يتواقنو كزا بزيسو ياو سم سواتي كفلالة ياو إنيا ترفن على زيادة نوماس كذا ولا بقى كاكم بلا شيء نبين ولا شيء نبي جسات نام تلقو تورنت يتتناككوا بقى لي سنقو ذا ترنو إن السهولة تامة تتزاجع جبة تنزق جت بهولا سامن دراش تأخ سلازي كما كنا وردو يتأفون إغرينيا يفلقنوا هون ملوات أميزان مالت أهون لتقرأيز لتقرأي وداجوج لتكبروا مكر بيت مجلس مفلقو TPLF مالت بنفاس لاي اندى تبتنى دوكيت مالتنو كان قريبو على سبسبن دوكيت لنارغوان جلم سوو تورو دستنيا دلم اتامتا لرسوراسو يبالا لمن دنو اندى زيمنو نو بقى انيا تقرائز بغار متاقل مواقات يلبن ملال يتراتور درس كقوم والا كذا كتمارك بوالا لبروباغندا ميور وريوچ نو كلاشا كبا بلو منما يارغو نابلو مگبسطون በየግንባሩ ሆኖ ነው ያሉትና ኤርትራ ተሳትፎ የሚጠይቅ ነገር የለም
حيل خط أنا خرط أنا حاسر أو تجري أبو رح سنخل دشحن عصر سلستن عم تمرد كابز بزح خفال تجري أنت تزرقهم دما سعرتهم من مشفان نن وعلى زوجان زربا بمدياتهم كحفر تزربهم يا لازبور ده تايا قربن قدمي الكوتن لمسرات اللي ما توشولو يتأجنن يا مولان عندنا مكسس يلبن على ما كف ما برسابهم بتساسات مرجع تبيلف أمرار قاك أمو إثيوبيان موكس اللبت مكلاكا سرايتن مكساس اللبت ندزيكو هنا موتات أسفل لاقينو بلا نيوت مكالي لك أكنبت بقى إشي سي قيشتون ناكو منا مكنيات مهوني اللبتن سبب مهوني اللبتن ينيا يبقوا استساسب ين يبقوا استساسب اند شنفت اند تشنا في النت النسو عفر لسو متو عالمين أفريكان مان قد نمشرو أرغو راسات جون سهلو عسو بزارر ألاتي بلاي نتنبت አልቻልንም በዚህ ደረጃ ነው መገለጽ ያለበት እዛ የቆራጣ ስልቱን ራሱ ምን ማለት ነው እኛም ቆይ ተቆራጥ በመሃል የገባ ካላ ቦምብ የወረወረብን ነው እስከ መቀሌ ሄዱ ያን ያላዩ ሰዎች ነው የተላኩ በዛ መሃል ጅምብር ውስጥ ገቡ ብራለበሱን ጥሩ ከትግራይ ሲወጣ የኢትዮጵያ ህዝብ አያውቅም የኢትዮጵያ ህዝብ አይደለም የአማራ ክልል ባለስልጣናት አያውቁም ከትግራይ ከተወጣ በኋላ ሚሊሻ ሰብስበው ነው ድንበርን አስጠብቃለን ብለው ተፍተፍ ሲሉ የነበሩት የአማራ ክልል ሰው ባንዳንድ ንግግራቸው 17 አመት መታገል አልፈልግም ህዋት አገሪቷን ጦርነት ውስጥ ማቆየት ነው የሚል ይናገራሉ። ይሄን ሲሉ ጦርነቱን ማቆም ይፈልጉ ይመስላል። የትግራይ ህዝብ ስለወጋን ወደ ደጅናችን ወጣን ሲሉ ተሸንፈው ይወጡ ይመስላል። ለትግራይ ህዝብ ወፍይታ ለመስጠት ነው ሲሉ ደግሞ መልሰው እንደገና ጦርነቱን ይፈልጉት ይመስላል። እንዴት ያንዳገር መሪ በዚህ ደረጃ ያ ሁሉ ንብረት የሚወድምበት ጦርነት ግልጽ ባልሆነ ሁኔታ ለህዝባቸው እንዴት ኮሙኒኬት ያደርጋሉ? ህወሓት በጥንካሬው አለ ማለት የምናቀው እነዚህ ቦታ ላይ የሚቆይበት ለምን ገባ እዚህ ቦታ ላይ? እዚህ የገባበት ምክንያት መንግስትን አስገድዶ ወደሚፈልገው ድርድር ሊያመጣ ነው። ይሄ ሰራዊት በሌለባቸው አከባቢዎች ግስግስ መግባት ጥንካሬ አይደለም። አንደኛ ህወሓት የጀመረውን ሀገር የማውደምና የማፈራረስ ተልእኮ በመደበኛ ወታደራዊ አደረጃጀት ብቻ መቀልበስና መቅበር አይቻልም። መላውን የኢትዮጵያን ህዝብ በማነቃቃትና ባለቤትነት በማድረግ የሀገርን ህልውና ከሁሉ አቀፍ ጥቃት መከላከል ያስፈልጋል። የፌደራል መንግስት እኮ ህወሓትን መከላከል አቃተኝ ብቻዬን መከላከል አቃተኝና እርዱኝ ብሎኮ ይፋ የሆነ ጥሪ አቅርቦልኩ ህዋት እየገፋ ወደ ደብረሲና እየደረሰ በነበረበት ጊዜ። ስለዚህ አንድ ምን ተቀበለው ነው ታለ ደግሞ በአገራችን መከላከያ የፌደራል መንግስቱ ብቻውን ህዋትን ሊመክታ ይችላል። ከም ባህር ገብና ነው ስለነፈ እንታይስ ቀያር ዘለውና አልቋም ይሁን ቋም ዘይ ማሐዚ ተዓውዝ ተገበረ ካው ተዓዲ ብናው አላ ዲሊት ያት ምራህ ዘላ ብናቱ ዲሊት ያት ምራህ ዘላ عاد النحرت من راح وانا بقول كسر يا اخوان انت بدنا اقول كسر دليت اقوم مره بتنايتي هرت سد دليت مسافه كبير كون لك سلازي اذا سبزين وعنك سنان انه يعدون عم بجنن النت دليت نديرو اذا خدل الخيادو او حسوتي هذا نهزون او حسوتي تعملوا يحسوا ينهزوا يحسوا صار تبع قالوا ما راح وين هذا نهزوا هذا حسيت وين هاي واجاي يقول
نزي تحسوز فتره قيد له سوى بروباغندا قررنا مجمر على وغيرهم زقروه سراوي تكراي تمشيسنا هنا اوكي تدمسيس يا منى تما غلانصا غان تاوني يقولوني امه وندحر ازي اون كوينو هاي دامت سراوي تكراي سلاسه ميس ساي دغره تعزيز الله مس ناي انترناشونال كوميونيتي ركب يقولوني منو انترناشونال بوردر صحفته يلن السودانيين اعتي خاليون من وطن نغير يلن سلازي حيد تكراي كا يمصي حيد تكراي كا يمصي ندحدح دمس انا انت تفتيرو اينا نا انترناشونال كوميونيتي مسانا كونكشن زلو باي قاعتي سوزي فولت زي سوزي حصر بطل سلازي زي سعرات زي قبال زي قبال هندف دفي اتي اللوي يحرق خوينم توتينم يوم لاول صنيحم قزي جنرال اوت ادس دما تناينا سراويت بوزح 50 كفل سراويت كم زغنا ناتاتم گن وحيد كم زغنا گليصي معناتي حز زارو صح خالي زارب ناي حصت لما كم مسارحهم غيرهم حزم گاينت يگبوت كفت سلونه نو گاينت گاشنا چچو منان يميبال بزي بميجا بميبال اقطاچ ماننم يمكلك سراويت ساينور በጥንቀት ተሰልፎ የገቡበት ቦታ ነው። እኛ በስካሁን ለምሳሌ ባለፈው 3 4 ወር ገደማ ትግራይ ክልል ለቀን ከወጣን በኋላ በመቶዎች የሚቆጠሩ ውጊያዎች አካሄደናል። እነዚህ ኃይሎች ከፊት ያሰለፋቸው ኃይሎች ቤዚካሊ አብዛኞቹ መሳሪያ የታጠቁ አይደሉም። አላማው ሁለት ነው። አንደኛው ያው እንደምታውቁት አሁን ሰብል ደርሷል። የአዝመራ ወቅት ነው። ብዙዎቹ ያነገቡት ማጭር ነው። ሌሎቹ ደግሞ ከነዚህ ጋር መሳራ ይዘው የተሰለፉ አሉ። ባንድ በኩል እንቅስቀሳቸው የሚመስለው የደረሰውን ሰብል እያጨዱ ዘርፎ መውሰድ ነው። አረም ያረሙ የትግራይ ሰራዊት አሁን በእናንተው አካባቢ አለ። አረም ያረመ ነው እናንተው ጋር እንዴት አገኛችሁ? ምባሉቱን ብስኩቱን እንዲያቦቡን እንኩያሉና ነው እኛ ለእናንተ ነበር እናንተ ለኛ ሰጣችሁና አረገ ሰዋላ ቋሩ ስማይታፋ አረ ነውር ነው ነውር በተለያየ መልክ መረጃዎችን በብቃት በወቅት በሚፈልገው ደረጃ እየሰጠን ነው ማለት አይቻለም እየሰጠን ነው ማለት አይቻለም ማለት በጥቂቱም ቢሆን እየሰጠን ነው ልትሉ ነው የተናበበ መረጃ እዚች ሀገር ላይ እንደው ውሸትም ይሁን ምን እየተሰጠነው ወይ ኮሙኒኬሽን ስርዓቱ ቻሌንጅ ሆኖ ያለው ባለፈው 30 አመታት የተዘራው ትርክት ነው ሲደመር ሶስቱንም ማለት ነው ሁሉም አብሮ ተያይዞ አውስ ካለንበት ይሄ አሁን የለውጥ ኃይል ነኝ የሚለው ሚና ይጎላል በእንደዚህ አይነት ሂደት ውስጥ سراويت القملخي سياسة فورقن سراويت سوماليان أبزي كينات مزنات هزبي كسا تفوز عدة مفاششت أبسلست سومون كزاز موستل لامو كينات مدفئي كمزخوون مسفلتم معراباوين أبقو الدينا إيد إيتو اللو لو ألاونتنا إيد فرع الليلو كم أملو كحفر باعلوز دفرو لألاونت نمشفان مسعرو يترفن بولو جنبار بنبرو وقيا إتيوبياويان يالهونو حيلوج تساتفو بطال رجم زيجتاتشوني نبرو ሁለተኛው ዝግጅታቸው ዲፕሎማሲው ኳላ እሚመሯቸው አሉ። ከነሱ ብቻ ይልም የኛ ዝግጅት ለጁንታው አይደለም። የኛ ዝግጅት እነሱን ለጋለቡት ገዢዎቻቸው እንጂ ጁንታው ቀደም ሲልም ተሸንፈዋል። አን አፍሪካ አልወልም ኸኒያት ባለም ሐሰት መጀመሪያ ደርዲረም ላ አክሆድ ስለልደለዩ ሰራዊት ትግራይ አብደስየም ስለጽሐ ወይኔ ሆነይ ካሊ ነው ወጻይ ነው ወዩ ናይ ፈረንጅ ነው ወይ ይለም ለአክዛረው ስለልደለዩ ዚያይ ቆጸል ላይ ማን ይኸል ተሳተፈ ይቆጸል ላይ ድሕሪው አይ አድት ወረር ላያ አብልዕ ጸለምቲ ተወልዑ ኺናትዩ ዘብል አብልዕ ጸለምቲ እንተይልካ ድማ ናይ አፍሪካ ጸለምቲ አድታት ሳተፋ ከሐግዛ ንምግባሪ እዚህ ድማ እንታይቷና አላሙ ዓለም ለኸው መልክ ከሕዝ አሞንጎ ሀገራት ተንክፍለ ዓለም ልባላ
لمسبع يئن التأغاقيو ناب علم لغة ملك حزمه كابناي فيدرالين نايتنك حتى حيلي قباتي مريت عمحاران حاليفو ناب كالقوت عصاب يبغى عيدو التقراي كيف المتحي تحاسيو جن ايكون اللي أمريكا ትግራይ ውስጥ መግባታት አልቃ ገብን ነው የሌላ ሀገር ውስጥ አልቃ መግባታል እንድቋውማለን ብሎ ነው ትደም ያደርጉት የኤርትራ አልቃ ገብነት አንድና አንድ ነው ያ በብዙ ሺ ወታደሮች ትግራይ ውስጥ አስገብቶ ትግራይን የደመሰሰው ትግራይን የኢኮኖሚ አውታሮችን ያወደሙ ትምህርት ቤቶችን ዩኒቨርሲቲዎችን ሆስፒታሎችን የመዳለት ፋብሪካን ማንኛውንም ለህዝብ ጥቅም ለሚሰጠው ሁሉ የደመሰሰው የኤርትራ መንግስት ነው እንደገና ደግሞ አሜሪካንም ትግራይ ውስጥ መግባትሽን እንቃወማል ምን ማለት ነው እኔ አይገባኝም ወይና አብይ ስለላውነት ከውጋ አይገባኝም ማህናቱል አላውነት ማለት ህዝብ እንዴ ህዝብ ይላል ማለት እንደህር አብይ ለአላውነት ዝፈልጥ ወይና ናይ ሶማሊያ ሰራዊት አይገብራት አትግራይ አትግራይ አላውን ዘፈት ወን ሻዕብ ያተገብራቲነ ለአላውን ዘድፈራ አብይ አህመድ አሁን ሆቴሉ በሙሉ በኤርትራን ደነነት ተሞልቶ ነው ያለ ዳሬ ሰርቪስ የምትሰጠው የኤርትራ ወጣት በሙሉ ከፍንፍኔ የተወለዱና የአከባቢ ልጆች ሳይሆኑ የኤርትራን ወጣቶች ናቸው ኤርፖርት እንደዚህ ቤትኛው በ ባንክ ደረጃ እንኳን ብትመጣ ዛሬ ባንኩን የሞሉት እነሱ ናቸው በየግጣጫው የኢትዮጵያን እንትንምል ባንክ እና ይሄ የት ነው የሚያደርሰው ለራሱ ወደ ጥፋት የሚጓዘው አንተን ከጥፋት ሊያድን ስለማይችል ኢሳያስን ተከትሎ ገደል ሊገባ ገደል ሊከተው ነው አቢ አብዚ ህዝብ ትግራይን ምጽናት ዘካይደ ዘሎ ወራር ወታደራት ፋሽስት አቢ ወታደራት ሁልቀ መልአኽ ኢሳያስን ወታደራት ሶማሊያን ጥራህ ዘይኮኑስ ምምሕዳር ክልል አምሓራ ምስሙሉ ወታደራው ኃይሉ ተሳትፊ ኣብቲ ክሳብ ሕዝውን ኣብ ቁፅሮም ዘሎ ምዕራብ ትግራይ ኣብ ዝነብሩ ተጋሩ ዘብፅሕዎ ዘለዉ ግፍዒ ይቕፅሉ እዮም ዘለዉ ኣመራርሓ ዝኽልል ኣብ ሓደ እዋን ኣብ ኣምሓራን ዝፍጠር ፀገም ሕወሓት ተሓታት ይኮነን ኢሎም ዝተዛረቡ ረሲዖም ኩሉ ፀገም ንሕወሓት ብምሃብ ክልተ መልሓስ ምዝራቦም ከይሕፈሮም ህዝቢ ንምድንጋር ይፅዕሩ ኣለዉ የኣማራ ክልል ሰላም እንዲናጋ ህወሓት ምክንያት ሊሆን አይችልም። ለመላ የአማራ ህዝብ ለመግለጽ የምፈልገው የአማራ ክልል ሰላም እንዲደፈርስ ስርዓት አልበኝነት እንዲነግስ ህወሓት ምክንያት ተደርጎ ሊወሰድ አይችልም። ህወሓት እያስተዳደረ ያለው የትግራይን ክልል ነው። አለማም አጠፋም መወቀስም መመስገንም ያለበት በዛው በክልሉ ነው ማለት ነው። ከመጠን ባለፈ ጥላቻ የአማራ ክልል ሰላምና ደህንነት ለአደጋ እንዲጋለጥ የሚያደርገው ህወሓት አስመስሎ የሚቀሰቅስ አካል ህብረተሰቡን ወደ ተሳሳተ አቅጣጫ ምናልባትም ራሱ ወደሚያጠፋበት አቅጣጫ የሚመራ ካልሆነ በስተቀር ምንም አይነት ፋይዳ የለው። ለአማራ ክልል ሰላም መስፈን እኛው ነን። ለአማራ ክልል ሰላም መናጋትም ምክንያቶች መሆን ከቻልን እኛው ራሳችን ነን። አማራ እንደ ህዝብ ቀና እንዳይል ማድረግ ነው ወቁት ዋናው አላማ ይሄ ነው። አላማችን ይሄን ወራሪ ኃይ ዳግም ለኢትዮጵያም ሆነ ለአማራ ህዝብ ስጋት እንዳይሆን አድርጎ መቅበር ነው። አጠቃላይ ኢህአደግ ነበር ጸገብ ተጠያቂ ህወሓት የም ገርሞ ተምን ኢህአደግ አበላት ለምታየው ሆም ገርሞ ታንቶ ፕሮጀክቶሙን ለልኩዎ ሀደቲ ኢህአደግ ክፍርስ ስለልደለዩ ካልአይ ንህዝብ ትግራይ ኮቆ ስለልደለዩ እዚ ላስረጹ የምመስያ ህዝብ ምሕራ ድማ ከም ገይሮም እዮም ክልዓል ዝኽእሉ ሎም ዓንቲ ሓንቲ ደረጃ ተኸደሙ እዮም ዝሓስቡ እምበር ድሕሪ እታ ይመፅእ ኣይሓስቡ ገድቦ ስልጠና ኣብ ዝነበረሉ እዋን ካብ ዞባ ንታሕቲ ዘሎ መዋቕር ንፍ
فيدرال منغستي مهنياتو فيدرال منغستي إزي زينا إلو محاسو نيرا مرشوها بزي تمسال عصو سانا مسا آمنو ونيرا مرحتمنا مرطو وعلمنا محادرو بحالو مقانقو مناس وحفعو النهالو يبين أي آمنو لنيرا شوها بزي سلازي كاوزوان تحتي مقرأة تجمير نيرا تأززت إنا تلاقت إنا وند حرو المقنطات زبون نايو أنا وشت أو نايم تلال بحري سأنا حيو حدا يهود ابن أوفر أو وشت أتي خام فراسي زين مقبار زغية زين مرة سرحتي بتاعك جم جامنا يهودك زوسو ده جم جام نايز خلص أجم فترتي بعنا إنا زوره نحنا هنا لين ما زين ساتونا أوكي شعو تبيلف نايو عادو فتشو تعرعت غير مصام كم زل وين سأنا حيو بناي حب واحد جام جامن متقرامن عدنا قط كيرم يوم نهوري دفري سام نصوم نواعاته سازي النات تعالوا لي أمزة النات تعالوا لي مسموط وتعي خوينا كل نجار زبرة رينا بلا سلت أنا مش حاضر ما تجري لهم قد ما أزني ورا تاينا أرا ما معرا موفمنت ريرم تعالى زي كنا نو أرا ما عرا نتاي ناي وعلم سأجام تزهو نيرم دا نمت هنا ولك أيت اسملاشكم تنا رأي اسملاشكم تيمو ولدات بيو نا جبت أي دليل نمت هاي مزيرة عطات سلز إذا كنا تحتر إخلاء قد ما بدل أوزن ورا قيد هم زين ولا يحنا فنا وفرنا بزدرجة لا تدالي ودحر سلطان مسحازو تلا أخت نيرنا أنو علم من أي حفر كم زجرتنا نيرنا نعم حار دليلنا سرحنا نورنا نزورنا نيرنا زي تفارنا قريلنا نا أول كنا تعتون عادم يرم يوم بزبط سلز قوامهم تكتيكا وينيرو خبرنا قدرت ساق إلا من نفس سلطان مصر لحر سلطان مصر زوجنا خم تحسوا نجرا يكون خاص كنا تعرف مولنا عالم تجربته وعالم كولع أهم حارة ليلت حارة بعد زم حاضر الدرجة يلا نخاز مثلا حسوا سامي ثم تقول أهم حارة أبي يزيد شي يوم سال سلطان يوم زلوا أبي نفس سلطان خم زمان ما برا عادي سال رسم حدار وزي حمل نسكا تايم عادي سال سلزين دحنا تمجمع رأونا عالم سكر منير خزونا عالم زجاج نزلوا. سلذي تتحاسب زنا بروجكت أوردي فيل غيره أم حارة تايب كونات عفن تاو بحاجنا نورينا بحنا. أما إذا شحت سراويتن بحبون بجلتن زأكوا مسارح خوينات ولا انتحزم بينون تجري كم زي سعر بمفلاتو نيرتران سوماليان عديمو أب تجري كونات مزنات زبيز أو وجهة فشتابي. منغست تگراي نخوينات دليت كم زيبلو حزب تگراي كاب دخنات نموصا اب زعر كم زلون كاب زمن گدو كزانف كم زيدلي نعلم افليديوم بريزيدنت تگراي دكتور دبرصين غبر ميكائيل نسبعن كلتن مرحت هاغرات عالم قلع دبدابي ليخوم نيرم از سرعات بجت بمخلكال مسرته لمعاتن محبراوي اگلغلوتن كوقارص يگبرلهم مسول قملاخ اساس افورقي بمتحبار ركب حزبين حزبي نغوني بمقداف نغر كصحترو يفتن اللوم ازي تاتو كبلي قبع تزي خوين قناه نزف التارس اقام ازوم مراحتي تحت التمخانم كفلت اللوم صاويت سلام من قست تقراي سمع بزي مركابو كونات تولعم بجيقن النات سراوي تقراي دما ازوم لفنتاوين وررتي ابشو من تاوارح كابز بزح كفال تقراي كوزخي لوم سراوي تقراي صلاعتو ناقواي ابو وسن الدسابة بزحوالان تنبرم نسلام توسخ عدل نمهاب نابو وسن تقراي تمليسيم از فاشش تکینات هم صحت رلوف اللامعوان نزته قرب کم زیکونه ی زارب نیروم. حیل سراوی تگرای متصور مس آبید ما هجرام خکر خکایده نسلام عدل مهاب اسرات فاتح خبل کل تمل حست زاربم. و تهدراو مرحت بوجنم نب تگرای کن عطینا زغل کلنا اکالی لن کبلو اتنسون مدنگاریلو سلام کم زدرلیز جلس حساب کفرسل تسمعم. من گرایش لای من نمگرای درگوم. እኛ ነው ንግግር ያሉን እንጂ ማንንም አገር የመከላከያ ጦር ቢመታበት ይዋደቃል እንጂ አይነጋገርም እኛ ግን ደሃዎች ስለሆነ ነው ያሉን ይሄ ኃይል ምን ያደረገ እንደመጣ ኢትዮጵያ ውስጥ ምን እየሰራ እንደመጣ የማይገነዘብ ያለም መንግስት አለ ብዬ አልገምትም ሰዎች ራቁታቸው ሄደው ተነጋገሩ ከማን ጋር እንነጋገር ቲፒኤልኤፍ ቀልብ ከገዛ በጦርነት እንደማይዋጣው እንደማያሸንፍ ከተገነዘበ እኛ በደስታ ነው እናየው
ግን እስካሁን ድርድር አልደረግንም። አላደረግንም ማለት እስከና አካቴው ድርድር የሚባል ነገር አይኖርም ማለት አይደለም። ካጠፋ የህግ ስርዓቱ ብቻ ነፃ ያደርገዋል ወይም ፍርደኛ ያደርገዋል እንጂ እኔ ጋር ሽማግሌ በመላክ የሚፈታ አርጋችሁ ልታስቡ አይሎችም። በዚህ ብታስቡበት አልችልም እኔ። ምህረትና ይቅርታ እንደ መንግስት የሚያሰጥ ጉዳይ የፍርድ ፕሮሰስ ካለቀ በኋላ በዚያ የሚታይ ከሆነ መንግስትን ምህረት አርግ ይቅርታ አርግ ሊባል ይችላል። በወንጀል ጉዳይ ላይ ያለን ሰው ግን እኔ ስፈልግ ይቅርም ልስፈልግ የማስር ከሆነ አደገኛ ነገር ነው። ይህም ባይታሰብ ጥሩ ነው። ምናልባት በቀደም እኛም ደንግጠን ነበር የሚል ነገር መከላከያ ተናግሬ ብዙዎች ጥያቄ አድርገዋል። እኛም ደንግጠን ነበር ስል እኔም ደንግጬ ነበር፣ አንዳንድ ጓደኞቼም ደንግጠው ነበር። የብልጽግና ስራ አስፈጻሚ ጽሑፍ አዘጋጅተን ካወያየነው ከወር በፊት ነው። ሁሉም ክልል ተወያይቶበታል። አሁን ደርሶ ድንገት ሆነብኝ የሚለው ጉዳይ ተቀባይነት የለውም። ተወያይተንበታል ከወር በላይ። እነማን ይፈቱ የሚለውን በቀደም ህዳሴ የሚኒስትሮች ስብሰባ እስካደረግንበት ቀን ድረስ እኔም አላቅም። ወስነናል ንፍታ ብለን አቃቢ ህግ ሲያጠና ቆይቶ ዝርዝር አመጣል። እንንትናማ አይቻልም፣ እንንትና ይቻላል፣ እንንትና አይቻልም። ተጨቃጭቀን የተወሰኑ ሰዎች ላይ ወስነን መጣ። መንግስት መጀመሪያ ዜናውን ሲነግረን በምህረት ነው የተፈቱት ያለ ሲሆን በፍትህ ሚኒስትሩ በኩል ይቅርታም ምህረትም አይደለም የክስ ማቋረጥ ውሳኔ ነው ብሎ ማብራሪያ ሰጥቷል። ስለ ተከሳሾቹ የግል ሁኔታ መንግስት ቀደም ብሎ ከገለጸው ጋር በሚጋጭ መልኩ ትክክለኛ የማይመስሉ ነገሮችን የነገረን ሲሆን እኛ እስረኞች የፈታነው ለሶስት ጉዳይ ነው። አንድ፣ ዘላቂ ሰላም ለማምጣት። ዘላቂ ሰላም የጋራ ቤት ለመስራት ስለሚያግዝ ሱራት ትፈትሕ ካለ ኸናይ መንየም ተሙስራት ቶም እስራት ባዕለቤት ኣለዎም ውዳበ ኣለዉ። ስለዚ ምስትናቶም እስራት ውዳበ ዘይምስምዕማዕ ኣሎ ማለት እዩ። እቶም ተኣሲሮም ዘለዉ መብዛሕትኦም ፖለቲካ እስራት እዮም። ስለዚ እቶም ሰባት ፖለቲካ ውዳበ ኣለዎም ማለት እዩ ካልእ ኣበሃላ። ስለዚ እቲ ፖለቲካ ውዳብኦም መሰረት ገይሩ ዝፈጠሮ ናይ ርክብ ፀገም ሰላማዊ መንገዲ ፍትሖ እዩ። ስለዚ እንድሕን ሰላም ቅርብ እየ ማለት እቶም እስራት ፈትሕ እየ ማለት ምስቶም ናይእቶም እስራት ዘለዉ ውዳበታት ክነጋገር እየ እያ ሎጂክ ክትኮነ ኣለዎ። ከዚ ኣሲርዎም ዝነበረ ፖለቲካ እስራት ናይ ቲፒኤልኤፍ ሓደ እኒ ናይ ኦነግ ኣለዉ ናይ ኦፌክ ኣለዉ ከዚውን ፈትሐ እዮም ዝብል ዘሎ ማለት እዩ። ብዚ ደረጃ ንሪኦ ከለና እዚኦም ውዳበ እዚኦም እንታይ ኮይኖም ምስ መን ዳኣ ክደራደር ምስ መን ወንፂ ፈጢሩ ዘሎ ተዚ እቲ ምትላል እዩ ሞና እናታለለ እዩ መፅኡ ተሳክዕሉ 4 ዓመት ኣብ ስልጣን ፅሒሕወን ሱ ፈትሐ እየ ኢሉ እዩ ትክክል ኣይኮነን። እቲ ጠቅላይ ኣቃቢ ህጊ ግን ትፍትሐ ግን ካሊእ ኢልበሎ ካብ መዝገብ ሰሪድናዮ መዝገብ ሓደ ዓቃ ሕጊ ኣየክሲ ልብል እናውዓል እኒአ ወይ እዞም ሰባት እዚኣቶም ተፈቲሖም ዶ ይኮኑስ መረዳእታት ስለ ዝተሰኣኖም ሰይዶ በቲ ናታቶም ዘቕረብዎ ኣብ መዝገቦም ክላዓል ተገይሪ እዩ ይብል እዩ ምልዓል መረዳእታት ስለለየብሉ እምበር ምንታይ እዚኣቶም ድዮ ናይ ፖለቲካ እስራት ኩሎም ፖለቲካ እስሪ ክፍታሕ ኣለዎ። ምዕራፍ አንድን ጨርሰናል ማለት ቃል በቃል ምዕራፍ ሁለት አለ ማለት ነው። አሁንም አልጠፋም፣ ይሄ ጠላት አለ። መቀሌ ግን እና ትግራይ ግን የኢትዮጵያ ግዛት ነው። ማንም እኛን አያቆመንም። እንገባለን፣ ጠላት እናጠፋለን። ትመሰ መቃለ ከኣት ካሊእ ዝኣማመኑ ሓይሊ እንሕዘይሉ ባገር ሞካት ሞስካ ከዚ ግኣቲ ኮይኑ ሰፅኒሕና ሓቂ ዘረባ ዝነራረት ይና ዓቕሚ ተሃልዎ ደረብ ሓንቲ ፀጊዕና ነርና ኢና ሻንጣ ዝጠቕለለ ከም ዝነበረ ይዛረቡ ዘለዎ በዕላቶ ከመይ ጌርካ ከዚ ደብረ ሲና መፅሕ ወይ ደብረ ኣዲስ ኣበባ እውን ናይ መጣዓዲ ዝነበሩ ሰራዊት ከመይ ጌርካ እንደገና በቲንካ ናብቲ ነበሩ ቅይረ እየ ማለት እዚ ስኡኢልካ ሽንፈትካ ዘይምቕባል ዝግበር ጉያ እምበር ኣነ ንሰላም እውን ቅርቡ እዩ ኢልካ ተሓስቦ ነገር ይኮነ። እዚ እውን ሰላም ዘይደልዩ ምዃኖም ድሕሪ እውን መፂኦም ንፋሓጠሩ ምዃኖም ኣብ ብምራቕ ብዓፋር ዝገብርዎ ኣለዉ ፍሕጠራ ብኩሉ ነገር ኢሳያስ እውን ተይተረፈይ ነዛ ሰላም ዓንቀፍቲ እዮም
كان مخنيات اليوم سلام لعمق في المخنيات أبتحت السلام كنا وراي خلي ساتو أبتحت هوكت أبتحت أجرجر يوم كنا ورا الخلي إسياس ولا ناي قبة محرة ولا فشتوي سرعات أبي أبالات إذا فشتوي جلة لو مستزاربو وصبح زي دقموت رح زي كونس أبحد مدرخ استزاربو وون سوى عم فشتوي المرحتيم بحاسوت المدنقارن هزوينا بكينات كأتو تساتفي قبنهم كخوون كمسرح عرفوا ما يفلطون نهاقرات عالم دليت سلام كمسلو نسلام مدلوات كمزلوم ولا انتقلتو أبتي بيت صحفت قداتو زايتو بيعز أغرب سند ما اتحاسبهم شفان مخانو أسفيريم بسم وفري محلاو هلونا ناب تقراي انت آتينا عالم زعنتو كتقبر لنا ايام مستي بخينات تفتير زولو قطباو قلولاو نابزته ناعتو اللوكونتات كف التاريخ اليوم أبتي منيستر قدات وزا ايتوبيا نزتايلو زدالوون مولي عزوات انسند بقلتي كمزر يوم ناب تقراي زي آتوو عقم مسانوم كمزل لخوينو كاب عالم زبال صحم زعنتو نمن كايم ازوم أكالات تبتينو حروج كوينو زبالكم مأكل كما يتأكبم أشباري لكم مزيامكم محيلي كتزاتا يستلمكم بحيلي ميزان سلزبالة أكم ديخون زبال حتو زال على اللهم أكل تزهلو زهبو وسلواغ عمل سمسمع متخالم كابتي زي ترقاقعن تليمو زي قعزن قجل فاششت سبو مزباين ترقاقعخا سلامك في التاريخوني لكا شلل مبالن أي كالن هزبن منقستن تقراي زاد اللي مدلاو موقان نصبح زي بهال عيوم يخون تناب عدم حدار وزي وزنارة تانيحو لحيخو وزي لبل نارة سانة دارينا بقل سيارينا نهات عد قوة من ميفلد عدتات ناخده بقزع زوكو حكو حلو إذا تولنا زغن قبر زولنا زغن قبر بك أيري زولو حدات منقستي خم منقستي حساو توحيد عالم فلد أمد كله زيرك نهزو حشي نعلم أكل فحرس بحشي حساون زيرك ما راح مخانو تفريد فيه قد إذن كيار تأيو تينا وان ناتي عمدي أفريسو ويدنا تعمدي تأيو عادي زي فوليس ناتس عنا تيبي لان ملقو ملقو فوليس ناتس عنا تمالا تيبي لان مات انت رسي تفلتي مالتي بناي خلقات عادي انت رسي زوار عادي أغينا إذي نا أنا أقول لك حد رنا خلنا مثلاً إنتقران، لازم تجارو نسلام نجور خيدي نرجع عن خوي الخبدي هم جينا عن فتح الخيل، إذا بنجارون أقول مثل أنت أنا غبت أي روحنا بدنا جينا عن فتح الخيل تا إنترست ناس ناس إنترست يقولوا على ما زي يقولوا ما خدوا نيجي كلنا سرعة سي بحريو بقلسي بعلو بحري تايم خانو احنا نفولت اينا قلن بقلس اميدي واسي بحريو بقلس غير اميدي نزو تقرايس يترف تحتي امتون باركوخ كنبرس تقلال لون كم سب كم زي هلو وهلا ملوق إليو حدا غلطة تترف اول امنت كترف كم زي هلو أنا أطلع جورو يوم متلوية. كانت حساسة أول. كانت حساسة مالت. كوي أنا أتحساس أول. كسر رز. قدم هذه إعادة لسر حمون كله. كسر رزوك فرسو. اللي بعال تمون يوم متلوية. زيم خان فوليتو. هزوت جراجن سروك فتحي ولي كست ملاه ككالس الله. نيمود دا أتادما مفتحيتا حنتن حنتن سل القناة ليه محرسة بسلي ليلة عاوزي كشالي ليو سلام كفتاري القانيلو كشالي ليو لي سلام كروبي خام دمتا ما يدلي نعوون مثلا ني تيمان قسطن تقراي كل أمبارات التقام صلو سلام القرباتنا تأبين نوون لما سواتنا تخافي خا تيخينا زلو بدل فنقالهم لمن قدي مفتارات لا يلو بحاجة وصانة مؤي مسلمين